السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو، کیونکہ پچھلا کلپ وچ، شارٹ ویڈیو وچ میں تہاکوں گفتگو کیتی ہوسی کہ میرا 400 سے اوپر سبسکرائبر ہو چکا ہے، تاں تھوڑی اردو مارݨی پوندی ہے۔ کوئی لفظ ایہو جیہا ہوندا ہے، اوندے چ اردو مارݨی پوندی ہے۔ تاں اوندی وجہ ہے کہ میرا واچ ٹائم ہی پورا ہو چکا ہے۔ تاں اللہ دا لکھ لکھ شکر ادا کرینداں اور سارے بھراواں دا جیڑھے میرے نال تعاون کریندے پن، انہاں ساریاں دا۔ تے جنہاں بھراواں حالے تائیں نہیں کیتا میرے چینل کوں سبسکرائب، او وی میرے نال تعاون کرن، مہربانی کرن، میرے چینل کوں سبسکرائب کر گھنن تاکہ میرے 1000 سبسکرائبر جلد سے جلد پورے ہو ونڄن، کیونکہ میرے 400 سے اوپر سبسکرائبر پورے ہو چکے ہیں۔ تاں انشاءاللہ اللہ دے حکم نال جتنی جلدی تساں بھرا میرے نال بقایا تعاون کریسو، انشاءاللہ اتنی جلدی میرے سبسکرائبر پورے تھیسن تے انشاءاللہ میرا چینل ہی مونیٹائز تھی ویسی۔ تاں سارے بھراواں کوں گزارش ہے کہ تھوڑی جہی ہک دفعہ ولا سارے میری ویڈیو کوں اڳاں شیئر کرن تاکہ جلد سے جلد میرے سبسکرائبر پورے تھی ونڄن۔ تاں اڄ میں تہاکوں انشاءاللہ اپݨے گاؤں آیا ہویاں، کل دا آیا ہویاں۔ تاں اساں اتھے تقریباً 2 ݙینہہ تھی ڳئے اتھائیں، میں شامی واپس آ وینداں کیونکہ گھر والے اتھائیں ہن۔ او خوشی دی ݙینہہ میرے واسطے اے ہے کہ میرا بھانجا پیدا تھئے، تاں اس وجہ نال وت میں اتھے آیا ہویاں۔ تاں انشاءاللہ میں اڄ تہاکوں وت ہک دفعہ اپݨے گاؤں دا ماحول ݙکھیساں۔ میں دکان تے ہݨ میں ویندا پیاں، تیاری ݙے دھاتا ٻیٹھاں، تاں کپڑے پاوݨے تے ناشتہ کرݨے، اس توں بعد انشاءاللہ وت میں نکلساں۔ تاں میں تہاکوں اپݨے رستہ، جیڑھے رستے نال میں وینداں، او ماحول ہی ݙکھیساں، ولا دکان تے، یعنی کہ تہاکوں دوست ملیساں ویندا، اڳوں جیڑھے مل ڳئے تاں ملیساں ویندا، نہ ملے تاں وت ٹردی ٹورے لڳے ویسوں، وت تہاکوں ماحول ݙکھیسوں۔ تاں ضرور میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، دوستاں نال ضرور شیئر کریسو۔ دکان تے پہنچ ڳیا میں۔ جی ہاں۔ اس توں بعد اے تقریباً ٹائم تھیندا پیا 5 دا تھیندا پیا، شام 5 the time تھیندا پیا۔ اچھا۔ اڄ اساں ویسے وی کوئی خاص، اتوں میں تہاکوں ݙسا کہ میں ویڈیو بݨیساں تاں گاؤں دا ماحول ݙکھیساں۔ تاں او میں ایں نہ ݙکھا سڳاں، میرے موبائل دی بیٹری بالکل ڈاؤن تھی ڳئی ہے۔ جی، جی۔ اس وجہ نال میں وت صبح آیا دکان تے، تھوڑا کم رہ ڳیا، کاؤنٹر جیڑھے نویں بݨائے، ویڈیو پچھلے تہاکوں میں ݙسائی تاں او کروائے سے۔ جی، جی۔ او ولا ہݨ تہاکوں میں ݙکھینداں کہ او کم کیویں صحیح ہے یا غلط ہے۔ ہاں۔ تے لہذا اے آیا کھڑے، ایندی گفتگو سݨدے ہیں کہ اے ݙیکھو کیڑھا چٻلیاں مریندے۔ ہاں۔ چٻلیاں نہ مریندے پئے، سیریس ڳالھ کریندے پئے۔ ہاں۔ اڄ میں سویر دا اتھے آیا۔ اچھا۔ ایں ویندا پیام تے ایں ویندا پیام، کݙیں انارزہ کلی، کݙیں بشرا موڑ، کݙیں چنڈی موڑ، میں پھر پھر تھکا آیا۔ اساں کہ لہذا شغل میلہ بݨیندے ہیں، یاراں دوستاں کوں سݨیندے ہیں، جیڑھا ساݙا ماحول ہے، ݙیکھو، اے اڄ ایہا مارکیٹ ہے، جیڑھی چلدی پئی۔ اڄ گرمی تے مر ڳئے، پکھا ہی ہک تاں اے جیڑھا اتوں کھڑے پکھا ساݙا، اے جیڑھے ٹائم جنوں ولا او اڳوں بند ہوندا ہئی۔ اے ہݨ کوئی کوئل لے ہیں، 120 والی۔ کوئل۔ کوئل۔ کوئل کرنٹ والی۔ اوہا لائے تے پکھے دا کوئی نظام حل تھئے۔ ہݨ کوئی کھلدے ٻیٹھے ہیں۔ جے تاں اکا ایویں پریشان، ایویں پریشان ٻیٹھے ہیں۔ ہاں۔ اچھا۔ جی ہاں۔ صحیح ہے۔ او اڳے ساݙے کول ہک آندا ہے، او کیا کتاب آ رہے نا۔ اجازہ۔ لہذا اوندی کھل گپ لئی رہندے ہیں۔ کیڑھا اجازہ؟ موٹا ہک وار والا۔ یار تیݙا؟ ہاں۔ او اڄ آیا کونی، اڄ تریجھی دیہاڑ ہے، او ہی کونی آیا۔ کیوں نہیں آندا یار؟ پتہ نہیں آندا، بس او علی حیدر ٻولی کھڑے۔ یار، او ویڈیو اساں دے تقریباً سارے چوتھی پنجویں دیہاڑے کوئی ویڈیو مزیدار کونی آندی۔ جی، جی، ہاں۔ اے ہی میں ڳالھ۔ توں کم وچ پھسا پئے۔ اساں کم وچ پئے۔ ساݙی ہک او آندی ہے جیڑھی نے بس ݙکھ بھرو تے اکھیں ٻہہ۔ روح وی ٻہہ۔ اڄ کل نا زیادہ تر اے وی کوں ٹائم ݙتی پئی ہے، جیڑھا کہ ٹک ٹاک کوں۔ ٹک ٹاک کوں۔ ٹک ٹاک تے سنیک تے ویڈیو بݨیندے، اتھاں ہک موت آ ویندی ہے۔ اتھاں اے آہدے میں مرݨ تے لڳ ویندے، ہے نا؟ جی، جی، ڳالھ۔ بھائی اتھاں ہݨ کیویں تیکوں پتہ ہے، جیویں نظام اصل وچ مسئلہ ہے دکانداری والا، کیونکہ میرے کن زیادہ ٹائم نہیں ہوندا کنے ونڄݨ دا، اس وجہ نال۔ تاں ہݨ اساں انشاءاللہ، جمعے دا سارا پروگرام ہے، انشاءاللہ اساں جمعے ویسوں، وت مزید اچھے اچھے ویڈیو ہوسن۔ جی، جی۔ ماحول انشاءاللہ وت بݨیسوں۔ ٹھیک ہے۔ ہاں، بݨیسوں ماحول، وݙا وی آئی پی بݨیسوں ماحول، اللہ دے حکم۔ ہݨ ایں جمعے اساں بالکل تہاکوں ماحول نواں ݙکھیسوں، بکھر ویسوں۔ اساں ڈیلی اڳے آہدے ہیں، جھوٹ ٻولیندے بندہ ڈیلی آہدے رہ ویندے۔ تے بکھر ونڄݨے ونڄݨے، اساں ہݨ بکھر ہݨ ویسوں۔ جیڑھی میݙی چینل ݙٹھی ہے نا ایں پاسوں، شیشہ نال۔ او وی آئی پی آوے ہے۔ تاں ہݨ اساں، میں تہاکوں کاؤنٹر ݙکھینا کہ پہلے جیڑھے کاؤنٹر ہن، او سیٹنگ ݙکھینا تے ہݨ والی ݙکھینا، تاں کمنٹ ضرور جواب ݙیوݨے کہ پہلے والی سیٹنگ صحیح ہے یا ہݨ میں جیڑھے انہاں دے دروازے لوائن، کاؤنٹراں دے جیڑھے اڳوں لوائن یا او سیٹنگ صحیح ہے۔ تاں ضرور کمنٹ جواب ݙیوائے، تاں میں تہاݙے نال شیئر کرݨ لڳا۔ جی، جی۔ اے تہاکوں نظر آندا پئے، اے دروازے ہݨ بند ہن، اے بند ہے دروازہ، اے ہݨ کھل چکے۔ اڳے پہلے ایویں کھلے ہن دروازے، ہݨ اے ݙیہدے پئے، ہݨ ڈھچ ڳئے، او ڈھچ ڳئے دروازہ۔ ہاں، پہلے جیڑھے دروازے ہن نا، او کھلے ہن۔ اے نظر آندا پئے۔ اے ہݨ کھلے پئے نے، اے گیٹ لوائے، اے ڈھچ چکے، اے ہݨ ڈھچ چکے۔ اور چابی دی۔ ہݨ میں تہاکوں مکمل یعنی کہ کاؤنٹراں دے دروازے ہن، اے تہاکوں ݙکھائن۔ تاں کمنٹ ضرور جواب ݙیسو کہ اے دروازے ہݨ صحیح لڳن یا غلط لڳن میرے کن، کیونکہ ہن تاں صحیح، کیونکہ سیفٹی واسطے صحیح ہن۔ اگر او کھلے رہون تاں موبائل چوری تھی ویندن، عوام ہتھ ٹپا تے نا چوری کر گھندی ہے۔ تاں بھائی تئیں ویڈیو دا کریں اینڈ، ملدے ہیں ایک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔